رسول رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة برکت ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل وسلم على سيدنا ونبينا وحبيبنا ومحبوبنا محمد وبارك وسلم عليه بندے پروردگار امت احمد نبی دستدار چار یارن تاب اولاد علی مذہب حنفی دارن ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اے بلبلان غنچے گلزار احمدی صلو علی محمد آل محمدی درود پاک نظرانے حبیبنا صلی علی محمد یا رب صلی علی بہو میں سہنے لکھے میرے یار کولو سب گھٹ ہیں بہو بہو میں سہنے لکھے میرے یار کولو سب گھٹ ہیں ہر جلوہ میرے یار دا کتھے ہندو کتھے بھٹ ہن ہر صورت دے وچ یار سمایا ہر صورت دے وچ یار سمایا کتھے سید ہن کتھے جٹ ہن پیر بلا سا یار تا ساڈے نیڑے وسدا پر دیداں ساڈیاں جٹ ہن پیر بلا سا یار تا ساڈے نیڑے وسدا پر دیداں ساڈیاں جٹ ہن پڑھ پڑھ علم پڑھ پڑھ علم ہزار کتاباں کدو اپنے آپ نو پڑھیا نہیں جاں جاں وڑ دئیں مندر مسیتی کد من اپنے وچ وڑیا نہیں ایویں لڑ دئیں شیطان دے نال بندہ کدو نفس اپنے نال لڑیا نہیں پیر بلا سا آسمانی اڈدیاں فڑ دئیں جڑا گھر وچ وسے اونوں فڑیا نہیں
کروڑ او کروڑ کروڑ نماز پڑھیے سیاں ایویں یار ملن دستور نہیں کروڑ نماز پڑھیے سیاں ایویں یار ملن دستور نہیں جے سی دل ساجد نہ کری ایویں سجدہ ہک منظور نہیں جے غیر کولو دل دور کری پو یار ملن کوئی دور نہیں غلام فریدا او دل کے کم دی جن دے وچ عربی ڈھولے دا نور نہیں غلام فریدا او دل کے کم دی جن دے وچ پنج تن دا نور نہیں محبت تا سنجوں مرلیوں محبت سنجوں مرلیوں تو گوہن اگیاں نگا پھکیوں دیندیوں پھوکوں جہ میں سر نسا پھکیوں دیندیوں پھوکوں جہ میں سر نسا ونی واسی گن اگیاں وجا جکے سر سمجھی سرڑو دین ونی واسی گن اگیاں وجا جکے سر سمجھی سرڑو دین واجب الاحترام سادہ دے غرامی علماء اکرام حافظ قرآن مساق عظام محفل رونق محفل زینت محفل محب محفل محبت محفل عشق مصطفیٰ بندہ مصطفیٰ دیوانہ مصطفیٰ عاشقان مصطفیٰ پروانہ مصطفیٰ شدائی مصطفیٰ سٹھے نصیب سٹھے مقدر بلند بخت وارا مجھے سہنے نبی موہن نبی ڈھولن نبی لجپال نبی روح جی راحت نبی ساہ جی سرور نبی دلن جی دلدار نبی جہانن جی جان نبی آمنہ جی لال نبی عبد المطلب جی غوش جگر حضرت عبداللہ سائیں جے باغ جے پھول حسنین کریمین علیہ السلام جے نانے پاک دامن خاتون جے بابے حیدر جی برادر اللہ جو بے مثل محبوب حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ سرور دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم جا امتی اے ان جا بچڑاؤ حاضرین اے ناظرین مرد اے خواتین شکر آہے ان وحدہ لا شریک جو جہاں اج اساں اماں تے پانجو فضل پانجو کرم پانجی مہربانی پانجی باج پانجی عطا پانجی کرم نوازی فرمائی
جو محبوبن کریمن علیہ السلام جے بچڑن پنجے نانے جو کاج میلاد خوشی میں سجائے ہوا ان میں اللہ تعالی اساں اواں تے بھی پنجی کرم نوازی فرمائی جو ان سونے کاج میں اساں تماں کے اللہ تعالی مہمان کرے عزتوں عطا فرمائیوں ہیں حبیب کریم علیہ السلام جا امتی اج یہ مہینوں ماہ سفر اگیا محبوب کریم علیہ السلام جو آمد جو مہینوں ربی الاول ربی بہار ربی نور اچن وارو ہی ان آمد جی ابتدا تھی رہی ہے الحمدللہ اعلی حضرت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی پنجے کلام میں فرمایا سب سے اعلیٰ وہ اولا ہمارا نبی دونوں عالم کا دولہ ہمارا نبی ہی واحد گھوٹا جو ہر کوئی چوے تو ہمارا نبی ہر کو چاہے تو ہمارا نبی ہمارا نبی کو کینجو آ کو کینجو آ کو کینجو آ مختلف اطلاف آ ہی واحد اللہ جو بے مثل محبوب آ جو ہر طرف آواز ایو آ ہمارا نبی ہمارا نبی ہمارا نبی ہمارا نبی آدم علیہ السلام کھاں وٹھی عیسیٰ روح لا تک سب نبیان ایو ہی آواز دنو ہمارا نبی ہمارا نبی لا مکان وارو رب فرمائے ہمارا نبی ہمارا نبی مجھے محبوب جا امتی کیا امت تک حوروں قصوروں فرشتہ ملائک جن گلمان ایو ہی آواز ہمارا نبی ہمارا نبی تو محبوب کریم علیہ السلام جا امتی اسی چونتا ہمارا نبی ہی اساں جی محبت ائیں عقیدتا ان جی کرے اساں کے چمڑو پوندو اساں کے چمڑو پوندو اساں جے لا نعمتا برکتا پر ہی جن جگہ تے ان پاک سیدن جے سرزمین تے ہی جن گھرانے جے طرفاں ہی کاج سجایو ویو آ اللہ اکبر دوستو ہی چمن یا نہ چمن ہی چمن یا نہ چمن پر ہنن جو مصطفیٰ ہے ہن مصطفیٰ جا بھی غلام ہوں ان جے آل جا بھی غلام یا کیڑی خوش قسمتی کیڑی خوش قسمتی جو ہنن جے نانے جا ترانہ گائے منگن ہارن کورن موچن ماچن چانڈن کے حیدران جڑن کے عزت ملے ائی حق تا ہن گھرانے جو آ جے ہی اللہ اکبر ہی چمن ہمارا نبی یا وڈی جریت مند طاقت مند گالا سو حبیب کریم علیہ السلام جا امتی ٹیم کافی گزری چکو آ مجھے بریک ہے اواں جے چہرے تے ہوندی محبوب کریم علیہ السلام جو میلاد
حبیب کریم علیہ السلام جے شان تحت مٹھو مٹھو گالیوں ان جے بچڑن جو جے غلامن جو ان جے عاشقن جو پیار محبت جو مٹھن گالن کرنا بدھن جو ارادو آ اواں بھی انہی ارادے سے آیا ہو تو دوستو ایک آج بھی مصطفیٰ جو میزبان بھی مصطفیٰ جی ذات جا بچہ پان تو بینی طرف پانجے لا برکت ہے رحمت عظمت اگیا ماہ ربیع اول سبن مہینن جو پیشوا سبن مہینن جو سرتاج سبن مہینن جو آقا سبن مہینن جو مولا سبن مہینن جو ہادی پیشوا رہنما پیرے مغاں جن جو نام ربی نور ان ربی اول جو اما دسو گلن میں گھٹن میں روڈن تے خوب تیاریوں تھی رہی ہیں تو جن مل اوہ موسم ایندی وہ مہینوں ایندو تو چھا عالم ہوندو تو مجھے حبیب کریم علیہ السلام جا امتی اللہ تعالی اساں آماتے پانجو فضل پانجو کرم پانجی مہربانی پانجی باج فرمائی جو اساں آماں کے مصطفیٰ جو غلام بنائے سب کا اول گفتگو جو نقشو سمجھ میں وہی ویندو تو آسانی تھیندی سمجھن جے لا سفر کرن جے لا تو مجھے سائیں ہی جہاں محبوب جو ذکر تھی رہے ہو جہاں محبوب جی آمد جو میلاد جی خوشی تھی رہی ہے ہن سر زمین تے پان سب ہن مٹی ماں بنائے پان سب ہن مٹی ماں جتے بیٹھایوں انہی مٹی ماں انہی خاک ماں پانجو فارملو بدھی چڈیو مٹی ہوا پانی آگ چین شین میں آدم جو بت ٹھایو اللہ تعالی مہربانی فرمائی روح عطا کئی روح پھوکی روح کھاں اگ میں ہو بت روح نہ ہو تو ہوئے بت آدم جو بت جن میں روح اچیو تو تھو آدم آدم روح جو آیو تو آدم بن جی بابو آدم علیہ السلام بھی ہتاں جے فارملے ماں پیدا تھیو ان جو فارملو کو بیند جو کونے توارو موارو فارملو ڈالے آدم ہوا جو فارملو ساگو ہوا لیکن انہی صورت میں انہی مخلوق میں انہی انسانی جامے میں جہاں مصطفیٰ جو ذکر تھی رہے ہو مصطفیٰ جو ذکر تھی رہے ہو ان میں تھوڑو مغالطو سمجھدار مانو جو کو ہوندو نا وہ سمجھی ویندو سبحان اللہ نہ سمجھ جے لا گال روشن رکھنی پوندی ہے ایکو ساؤنڈ ایکو ساؤنڈ نام تو ایک جی نام ریس علی گوہر خان جی گاڑی نام ڈسو یکدم وٹ جیو پر گاڑی کے جد تمہاں جاچیندو تو ہک ایک شے جو نام جدا ہے سبحان اللہ
یہ ٹیبل جی جماؤ نالو وٹبو تو ٹیبل یہ کرسی ہے لیکن ہر پرزو ہن جو نام الگ تو فرض کرو سمجھدار مانو جو کو ہندو ان کے اگیا ہکی نام وٹبو تو ان میں ایتری سمجھ ائی صلاحیت جو ہو کرسی کے ٹنگ کے جدا نہ سمجھندو بائیں کے جدا نہ سمجھندو بیٹھک جی جا کے جدا نہ سمجھندو چندو تا یہ سب ہکڑی شے ہے مون جڑو نادان بے سمجھ ہوندو او چندو یار رگی انہاں کرسی جی گال کئی ہن میں تے ٹنگو بھی ہیں ہن تے رگی ٹیبل جی گال کئی ہن تے رگی جو کوئی سو گال کئی تے ایکو آ پر میک جدا ہے اسٹیٹ جدا ہے ہی پیٹیوں جدا ہیں مشن جدا ہے الگ الگ شین جا نام ہیں انہاں جو تے ذکر ہی کو نہ تھیو سبحان اللہ سبحان اللہ سمجھ لگی الا سبحان اللہ سبحان اللہ انہاں جو تے گال تھی کان گال کرن وارو جو کو واسو او بے سمجھا جے ایا ان میں صلاحیت ہو جے ہاں تے رگی ایکو میں جان نہ چھڑایا ہاں رگی گاڑی کے نام میں جان نہ چھڑایا عرض ہی ہے سبحان اللہ تے نام وٹھن وارو اترو بے سمجھ کونے پر سمجھن وارو سمجھی نہ سکیو سبحان اللہ سمجھن وارو سمجھی نہ سکیو نہ سکیو مجھے مراد ان گفتگو جی یہ ہے تو پان آدم علیہ السلام کھاں وٹھی عیسیٰ روح لا تک عیسیٰ روح لا تک کھاں وٹھی اج تک بنی بشر بنی آدم جو کو بشیت میں یہ سب جا سب جو فارمولو ہن ہتاں جو باہ بھی تاں جی پانی بھی تاں جی ہوا بھی تاں جی سبحان اللہ مٹی بھی ہتاں جی باقی رہو روح سبحان اللہ روح تاں تا عرض کرن جو مقصد یہ ہانے سمجھ وارا تو سمجھی ویندا نہ سمجھن وارے جے لا ماں گال روشن تو رکھا تے ہک پنج شخصیتوں ہیں سبحان اللہ پنج ہستیوں ہیں جن جو فارم لو ہتا جو کونے سبحان اللہ جن جو فارم لو ہتا جو کونے نہ ہتا واری مٹی نہ ہتا واری باہ نہ ہتا وارو پانی سبحان اللہ سبحان اللہ نہیں تو ہماری ہوا سبحان اللہ یہ انہیں فارم لو انیا ہوئی ہوئی کون سبحان اللہ مٹی ہوئی کون باہ ہوئی کون پانی ہوئی کون ہوا ہوئی کون یہ اگ میں ہویا سبحان اللہ یہ اگ میں ہانے نہ سمجھن وارے جے لامو پنجن جے نالے چوا سمجھدار کے سمجھن کھپے تا ان سجے جو نام آہے محمد جے جمعو سمجھن دو تا نام آہے محمد اگر جے کنے الگ الگ سمجھن وہاں تا مولا علی سبحان اللہ امام حسن علیہ السلام امام حسین علی مقام اے پاک دامن خاتون جنت سبحان اللہ سبحان اللہ سمجھ لگی سبحان اللہ سمجھ لگی تو دوستو اساں جے اہل سنت جے مسلک جا مانو اہل سیاسہ محبت رکھن وارا ان نسبت وارا مانو ان معاملے کے جدا ہرگز نہ سمجھن جدا ہرگز نہ سمجھن جے کنا
علی جو ذکر آتا نبی مصطفیٰ جی تعریف آ جے حسن حسین جو ذکر آتا نبی مصطفیٰ جو ذکر آ جے خاتون جی تعریف آتا نبی مصطفیٰ جو ذکر آ جے مصطفیٰ جو شان بیان کجے تا انن چین جی تعریف آئی ذکر آ اگر جے کنے انن جو ذکر کجے تا یو ذکر لا مکان وارے رب جو آ فارمولے فارمولے ہوا آدم خان لوہے کرسی کھا آسمانن کھا حجر شجر قاب سے نہ ہوئی ہک اللہ ہو اللہ تعالی پنج ذاتی نور ما یہ پنج تارا چمکایا پنج تارا چمکایا ہاں ان گفتگو کبھی دلیل ڈیبا تو قرآن بھی ایندو نبی پاک علیہ السلام جو حدیثوں بھی ایندیوں حضور علیہ السلام جو صحابہ اکرام جو شاہدیوں بھی ایندیوں اہل بیت جو بھی ایندیوں نبیان سگورن جو بھی گوائیوں ایندیوں تو ان جلا ٹیم کھپے ہتے سب محبت اہل محبت وارا بیٹھا ہیں کو اعتراض کرنے وارو آہے ہی کون سبحان اللہ کیسا پہ مانو جدو جہد کرے سبحان اللہ سمجھتا سہی سو اللہ تعالیٰ انہوں کے بھی سمجھا تا فرمائی تو اللہ کندو تو فقیر جی گال آسانی سا انہوں کے سمجھ میں اچھی بھی دی سبحان اللہ مجھا سائیں پان سب ہتاں جائیں واحد مصطفیٰ جی ذاتا جو کو مصطفیٰ ہتاں جو ہتاں جو کونے مصطفیٰ لا مکان جو سبحان اللہ مصطفیٰ لا مکان جو اللہ سا گڈ رہن وارو اللہ جو محبوب اللہ تعالیٰ اسا اماتے پانجو فضل فرمایو پانجو کرم فرمایو پانجی مہربانی فرمائی پانجی شفقت فرمائی جو مصطفیٰ اساں جو وارث تھی آئے پنجے بخت سان کو بخت ریس نتھو کرے سگے پنجے مقدر کے دسی نبیان بے ریسوں کہیوں بس اساں جی کم عقلی ای نادانیاں جو پنجو ذہن انے پاسے نہ نتھو ونے باقی مجھے حبیب کریم علیہ السلام جا امتی تجھے مجھے محبوب کریم جی آمد جہانن جلا برکت آئی نعمت ایک میرے درود پڑھو تو وہ بس مار سکتے ہیں حبیبنا صلی علی محمد یا رب صلی علی کریمنا صلی علی اللہ تعالیٰ جی ذات پاک جابانا اللہ پاک فرمائے تو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ پاک تو فرمائے منہ اماتے اے ایمان وارو منہ اماتے احسان کیا منہ اماتے تھورو کیا منہ اماتے پانجی کرم نوازی کیا منہ پانجو محبوب اللہ اللہ لا مکان تے راتن گزارن وارو رسول لا مکان تے اللہ سنگت رہن وارو اللہ تعالی جو محبوب حبیب اساں اماں تے پانجی کرم نوازی اللہ تعالی فرمائی رب کریم پانجو محبوب اساں نے موکلو اللہ فرمائے تو موں اماں تے وڈے میں وڈو احسان کیو اے محبوب جا امتی اماں پانجی پوئی زندگی کے یاد کیو پوئے زمانے کے یاد کیو پوئے وقت کے
حضرت عیسیٰ علیہ السلام تک آدم علیہ السلام کھا وٹھی حضرت عیسیٰ روح لا تک مو نبی سگورا موکلیا پیغمبر موکلیا رسول موکلیا ہر زمانے میں ہر دور میں ہر خطے میں ہر علاقے میں جتھے جتھے ضرورت ہوئی ماں پانجا نبی موکلیا انن کے نور پہنچان جیلا انن تے پانجی کرم نوازی مو کئی لیکن اللہ جو ذات تو فرما رب کریں تو فرمائے اللہ جو نبی حضرت عیسیٰ علیہ السلام انن جے امت جے بے وفائی جے کرے باری تعالی آسمان تے کھڑائے ورتو ہی زمانو یہ رہ جیو 500 سال گزری ویا گھنو 500 سال گزری ویا جہاں جماعت میں مرشد چھڑے ونے جہاں ملک ماں بادشاہ چھڑے ونے جہاں قوم جو سردار ہلو ونے جہاں گھر ماں وڈو ہلو ونے ان گھر جو چھا حال تھے ان قوم جو چھا حال تھے ان ملک جو چھا حال تھے جو پیشوا اگوان نہ ہوجے اللہ تعالیٰ نبیان جو سلسلو بند کرے چھڑو 500 سال گزری ویا مجھے حبیب کریم علیہ السلام جا امتی وڈا وڈا دھڑا اوے سخت دلیوں کافر بے دین اوے ظلم کندہا غریبن مسکینن یتیمن جے متھا بے واہرن جے متھا انن تے تکلیفوں نیندہا ایترے قدر جو جین مال جو پڑیوں لگن دیون یہ مانن جو پڑیوں لگن دیون کیڑ مل پی پٹ کے کھپائے ونے کیڑ مل پٹ پوڑے پی کے کھپائے ونے کڈ ماں کھپی ونے کڈ دھی کھپی ونے کڈ مہمان کھپی ونے کڈ میزبان کھپی ونے جکو ڈاڈو سو گابو جکو ڈاڈو ہوندو غریب کے بٹے لٹھوں ہڑی پیڑی میں کاہے ائی پیسہ وٹھی پان ہلو نکی دان نکی کوک اڑو دور اڑو زمانو تفسیرن میں ایندو آ حدیثن میں ایندو آ تا جو کو مانو غریب ان علاقے میں ویندو تا سر آئی پتھر آیو او کھڑی ان کے متھے میں اچھلائے ہڑندا متھو فاٹی پوندو ائی رت بہندو وہ ان کے اچھی وٹھندا تا ہانے مزوری دے تنجو متھو اساں گاڑھو کیو آ تنجو متھو اساں گاڑھو کیو آ ان دے کرے مزوری دے اللہ اکبر زیادتی بھی ان اساں متھو بھی ان جو فاٹو مزوری بھی ان کھا گھرنیا اللہ وہ بیچارو داؤں کرے وری کا حاکم وٹ وٹھی اچن کا امیر وٹ وٹھی اچن کا وڈیرے انہیں دور جے وڈیرے وٹ وٹھی اچن وہ بھی فیصلو ایو کرے تا بابا انصاف کر تنجو متھو اچھو یا کارو ہو ہن گاڑو کرے چھڑیو رنگیو پیسا دے ایڑا ایڑا ظلم تو اللہ تعالیٰ جے ذات پاکے ہانے پان جے کسے مسکین بن جی ویاسی پان بیواہ بن جی ویاسی پان یتیم تھی ویاسی پان بے سہارا تھی ویاسی کیر سہارے جنواروں کو نہ ہو بس انن ظالمن جی مرضی ہوئی یہ کھپین تین کن اساں جو آہوں اساں جو داہوں اساں جو التجاؤں ان لا مکان وارے رب وٹ قبول پجی ویو اللہ تعالیٰ کے رحم آیو اللہ تعالیٰ راضی تھی پیو ہی فریاد پوچی ویا او ان غریبن جے خاطر او مجھے دل بر نبی جا امتی ہی غریب نواز مدینہ جو تاج دارا غریبن جے آہن جے کرے آیو آ غریبن جے پریشانن جے کرے آیو آ اگھاڑن کے ڈھکن جے لا یتیمن تے پنجی شفقت کرن جے لا اللہ تعالیٰ جی ذات پاک پنجی کرم نوازی فرمائے او آدم جی اولاد
مو تواں تے تھورو کیو ان جے کرے تواں پنجی پوئی زندگی کھے یاد کیو اما اگھاڑا تھی چکا ہوو اما کے کو ڈھکن وارو کو نہ ہوو اما پلیت تھی ویا ہو کیر پاک کرائن وارو نہ ہوو اما جہنمی تھی ویا ہو کیر جنت جو در ڈکھان وارو کو نہ ہو اما جاہل تھی چکا ہو کیر نور جن وارو کو نہ ہو اللہ تعالی فرمائے تو مو اما تے تھورو کیو اما جے ماحول کے دسی اما جے درد وندن داہن کے مو قبول کرے ورتو مو توا کے نندھن کو دسی مو پانجو محبوب لا مکان تا اما جو اگوان موکلیو وا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اماں تے احسان کیو جو شاندار رسول اماں نے موکلیو ان جو ترجمو لطیف تو فرمائے گند جنی جے گود میں پابڑا پوشاک انل جی اوتا اج راجا اور جی آئیو لا حبیب نا صلی علی محمد یا رب صلی علی کریم نا صلی علی محمد حبیب کریم علیہ السلام جا امتی اولج پال نبی جن آیو محبوب کریم اللہ مکان کے چھڑے کرے اساں غریبن تے پنجی کرم نوازی فرمائی اللہ تعالی جی ذات پاک مہربانی فرمائی مکے جے سرزمین تے مکے موزم جے شہر میں عبد المطلب جے ویڑھے میں حضرت عبداللہ سائیں جے حویلی میں اللہ تعالی لا مکانی چنڈ چمکایو اللہ پاک تو فرمائے قد جاءکم من اللہ نور تحقیق مو اما دے موکلیو وا وڈو نور جما مراد آمنا جو لال محمد کریما مدینہ جو تاجدارا لج پال نبی نور آلہ نورا حبیب کریم علیہ السلام جا امتی بشرت جو معاملو آدم کھاں شروع تھوا بشرت جو معاملو اما ہوا کھاں شروع تھوا اگ میں بشر ہوئی ہی کون لیکن مجھو محبوب آدم کھاں بھی اگ میں یا ہوا کھاں بھی اگ میں یا تم محبوب نور آلہ نورا درود بلند آواز تے مر جا حبیب نا صلی علی فقط بشری دا حس اولا جیویں قرآن تے چولا متا اکھ وچ پوی فلا پتا پڑوال کیا پچھ دئی اتھا فرشاں تے ہے وسدا اتھا عرشاں دی دل کھسدا اتھا اتھا ہک وسدا اصل دی گال کیا پچھ دئی کوئی مثل نہ ڈھو لڑن دی کوئی مثل نہ ڈھو لڑن دی کوئی مثل نہ ڈھو لڑن دی ہے کوئی مثل نہ ڈھو لڑن دی کوئی مثل نہ ڈھو لڑن دی چپ کر مہر علی اتھے جا نہیں بولن دی اتھے جا نہیں بولن دی اتھے جا
نہیں بولن دی ایتھے جا نہیں بولن دی سورت کو میں جان اکھاں جان اکھاں کی جان جہان اکھاں سچ اکھاں تو رب دی شان اکھاں جتھا شانو شان سب بنیاں کتھے مہر علی کتھے تیری سنا کتھے مہر علی کتھے تیری سنا مشتاق اکھیاں کتھے جالنیاں کتھے مہر علی کتھے تیری سنا کتھے مہر علی حبیب کریم علیہ السلام جا امتی اللہ تعالیٰ پانی مہربانی فرمائی تُو جو مجھو دلبر نبی تُو جو مجھو محبوب کریم اللہ تعالیٰ لا مکان کھا موکلو انہا سانجی اچھی مال کی کئی اساں کجب نوحاسی جن مصطفیٰ اچھی اساں جو ساتھ لنو او جکے غریب ہوا جکے مسکین یتیم او جن کے انسانی مانو کو نہ سمجھندا جن مصطفیٰ جن نبی پاک اچھی وارس بنو تغریب پاہلو نے ہلیا غریب غریب اللہ واہ سجل تو عید کرائے واہ عربی تو عید کرائے واہ سنا تو اج عید کرائے اللہ نینن جیت نظارے جی ہادی نینن جیت نظارے جی واہ سجن تو عید کرائے واہ عربی تو عید کرائی واہ آقا تو عید کرائی اللہ نینن جیت نظارے جی بھوا نینن چیتا نظارے جی واہ سجن تو عید کرائی واہ آقا تو اکھڑن میں اسرار چھپائے اکھڑن میں اسرار چھپائے اکھڑن میں اسرار چھپائے اکھڑن میں اسرار چھپائے اللہ ریا کا جلا رخ سارے جی اللہ ریا کا جلا رخ سارے جی واہ سجن تو عید کرائے واہ عربی تو اج عید کرائے اللہ نینن جیت نظارے جی ہادی نینن جیت نظارے جی واہ سجن تو عید کرائی واہ آقا تو جے اچن سا دل خوش جو تھی اڑی جے دسن سا دل خوش جو تھی اڑی سبحان اللہ جے اچن سا دل خوش جو تھی اڑی جے دسن سا دل خوش جو تھی اڑی اللہ سارا لدھائی سکھ وارے جی اللہ سارا لدھائی سکھ وارے جی واہ سجن تو عید کرائے واہ عربی تو عید کرائی واہ آقا تو عید کرائی اللہ نینن چیتا نظارے جی
آدی نیڑن چیتا نظارے جی واہ سجن تو عید کرائی واہ عربی تو عید کرائی سجلج گھر مر شد آیا افضل شاوٹ عربی آیو سبحان اللہ سجلج گھر مرشد آیا ان سیدن وٹ سہڑو عربی آیو اللہ لکھو غلامی ویچارے جی اللہ لکھو غلامی بیچارے جی واہ سجن تو عید کرائے واہ عربی تو عید کرائی واہ آقا تو عید کرائی اللہ نینا جیتا نظارے جی ہادی نینا جیتا نظارے جی واہ سجن تو عید کرائی واہ عربی تو اللہ تعالیٰ تمہاں دے کرم نوازی فرمائے حضرت بابا غلام فرید کوٹ مٹھن شریف مستانو آئیو عرض کہو تو سائیں عید کڈو عید کڈا فرید جواب دینو ملے یار جدو جدو یار ملے نا جدو یار ملے تا عید عید عاشقن جی یار سان تھین دیا انہیں جو انہیں بکرے کون سان یا فطرن سان عید نہ ہے عاشق جی عید یار ملے دو جنے بھی ملے جتھے بھی ملے انہیں دی انہیں جلا عید مستانو پوچھے تو عید کڑوں جواب نہیں ملے یار جڑوں مستانو وجد میں جیو اللہ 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 اکبر جان نعرہ لگے زمین تے گری پیو او جن ہو سنبھالی عرض کئی فرید جی مستانا فرمایا تو ملے یار کڈوں جے عید یار سان ملن جے لاہے یار ملن دو تا عیدا ہنے پوری گال کر ادھورو پیغام نہ دے چہیں تا پچھ چھا تو پچھیں عرض کہیں تا ملے یار کڈوں بدا تا یار کڈ ملن دو فرید جواب دنو مرے میں جدوں سبحان اللہ نفس مرے تھے فقیر سبئی دکھیو شیوں ڈاڈو انن کے مارن ڈاڈو دکھیو بے شک مرے میں جدو جن تکبر ہلیو ونے ہتھ ہلیو ونے کینو ہلیو ونے بغض ہلیو ونے نفرت علی ونے حسد ہلیو ونے شہوت دور تھے پو یار ملی ویندو پو یار ملی ویندو یار پرے کونے کو لیکن اللہ اللہ انن شین کھا بغیر یار نہ ملندو انہیں جلا وڈی محنت کرنی پاؤں دیا اللہ وارن جو جوتیو چمنی پاؤں دیو ہن انہیں جو خزمتوں کرنی پاؤں دیو انہیں نوکری جانی پاؤں دیو انہیں کئی کشالہ کرنا پاؤں دائیں تد انہیں نفس میں ونی رسی پاؤں دیا جو فقیر جے باج کا سوا سلطان باہو اللہ پڑھایا حافظ ہویا گیا حجاب پڑھ دے ہوں
پڑ عالم فاضل ہوندے انیا بھی طالب زردے ہوں لکھ کروڑ کتاباں پڑھیے پر ظالم نفس نہ مردے ہوں آج فقیران کسی نہ باہو ماریا چور اندر دا ہوں حبیب کریم علیہ السلام جا امتی ایو ہی تکبر ایو ہی ہٹھ ایو ہی حسد ایو ہی بغضا جن جے کرے پان ادھورا لگا پیایوں نماز بھی آہے لیکن ان جو روح کونے عبادت آہے روح کونے حج آہے روح کونے پروگرام آئن روح کونے نعت آہے روح کونے تقریر آہے بدھن کرن آہے روح کونے روح آہے مصطفیٰ جی محبت جن محبوب جی محبت ایندی تا یہ سب حرکتوں سب حرکتوں ہلی ویندیوں چھو مصطفیٰ جو عشق مصطفیٰ جی محبت اللہ ائی محبوب جو عشق بادشاہ ہے بادشاہ جتھے پنجو آستانو لگائندو نا تا اتے کہنجی جھوپڑی سبحان اللہ اتے کہنجی جھوپڑی نہ ہوندی انن جھوپڑن کے لڈو کھائنو آ پرے کرنو آ ان علاقے میں بادشاہ جو محل تو بن جے ان جے کرے اواں سب جا سب تا ٹپڑ کھڑو مجھا سونا جن اللہ جو عشق اللہ جے محبوب ان جے بچن جو عشق اچی ویندو تا از خودی تا قبر ہلو ویندو ہٹھ ہلو ویندو کینو ہلو ویندو حسد ہلو ویندو بغض ہلو ویندو اللہ اللہ مجھے حبیب کریم علیہ السلام جا امتی انہیں تے غور جو جن جے اندر ماں یا شے ہلی ونے اللہ تعالیٰ ان کے دوست رکھندو اللہ تعالیٰ ان کے دوست رکھندو جیت جیت کے عمر گزاری ہن تے ہار فقیراں جیتے دا مل چار کوڈیاں ہارے دا مل ہیرا ہیرا لہندا لکھاں کروڑاں کوڈی دا مل کسیرا پیر بلا شاہ جن ہار نہ منی وہ بے مرشد بے پیرا جا تکبر نہ چھڈو جا ہٹ نہ چھڈو وہ بے مرشد بے پیرو مجھے حبیب کریم علیہ السلام جا امتی اللہ تعالیٰ اساں اما کے ہدایت عطا فرمائے ایک بے جلا نفرتوں بغض یہ سب ختم تھی ونجن کچھ بھی کونے کو جھگڑو کونے کا لڑائی کانے کا نہ انہیں میں فائدہ ہوا پر دوستو اساں اما کھاں ایک بے جی شہرت عزت برداشت نہ تھی تھی سگے یا کتری وڈی بیماری ہے یا کتری وڈی بیماری ہے جن اللہ تعالی جی مرضی ہے ان جی مرضی ہے جن کے عزت دے جن کے ذلت دے جن جی شہرت کرے جن کے طاقت دے تو اسی چھوڑی سکے سبحان اللہ پنجو کما خلق پیار محبت یہ تا سب ہلیا ونجن سجو ملک ملیر تھی ونجی سبحان اللہ تو کی جی جڑو تھیے جی جڑو تھیے ہوئے بھی طبیبن وٹ فقی انہی فراق جی ہوئی بھی انن حق سجن سدئی سبا جھڑا تو میں ہوئی تا گھٹ یا وائی مٹ تا ملک سب ملیر تھے تو کیا جی تو کیا مڑیا میرو رہے ہوئے بھی پرن وٹ دوا انہی درد جی ہوئی بھی انن وٹ سجن سدائی سبا جھڑا تو میں ہوئی کا گھٹ یا وائی مٹ تا ملک سب ملیر تھے سجو ملک ملیر تھی ویندو نبی پاک علیہ السلام جی محبت پیدا کر چھڑے دے ملک دنیا کے وی بدھ عشق جو گالیو خلق آئی اخلاق
پیار جو کو مصطفیٰ جو طریقو آ اوہو اپنا اللہ جے عزت جو قسم تے سجو ملک نور بن جی وی سب شیوں اسا پان پیدا کیوں ہیں کیر خراب کونے کیر بچھڑو کونے کیر گندو کونے یا سب گندگی اساں جے اندر میں آ چھا اواں نہ بدھو مجھے آقا فرمایو تا انسان انسان جو شیشو سبحان اللہ انسان انسان جو شیشو ہوا دوستو اما پانچ شیشے نے نیاری دو اما کے پانچ جو منہ نظر ایندو یا منہ جو گرایو تو صحیح پانچ جو نظر ایندو اتے ایکڑو لطیفو ہوا نقل کہ ہوا سمجھان جے لا بزرگ نا اندو تو شیدی جے پٹر لدو آئینو شیدی جے پٹر لدو آئینو سو منہ ڈسن جی نیت کان ہن ڈٹھو تو الائے کہڑی شے لدی آ تو ہن جو منہ جو سو رنگ جی خبر آئیں گاڑیوں اکھیوں وڈا کن چپ تھولا جن مل پانچ چہرے کے ڈٹھئی تو وٹھی داہوں کہیں ننڈو گھوڑا یاؤں سے بابا الائے کیر مکھے مارے تو بڑے تو تو ہن کے بھی غصہ آیا تو مجھے پٹ کے الائے کہڑی شے آ جکا تکلیف تھی دے تو ان کا فرے ان ڈٹھو منہ ڈسن جو ارادو نہ پر ڈسان تو شے کیڑی آ جکا مجھے ان معصوم بچے کے ڈگارے تھی جن میں نہ ان کے چھکے ڈٹھائیں تو سائیں کے وری پانچو منہ نظر آیو تو گھروڑے ڈنئی سے بھونڈا چی شرم کون تھی ننڈن بارن کے ونی تو ڈگاری دو سبحان اللہ شرم کون تھی ننڈن بارن کے ڈگاری پیو بابا سائیں ہت سو فقر جی گفتگو کہتے نقطہ چینی کونے ماں عرض کیا سجو معاملو ان شیشے جو اماں جڑے کلر جو چشمو پائندو اماں جڑے بھی کلر جو چشمو پائندو اگر جے کارے کلر جو اماں کے اچھو نظر ہی کون ایندو چاہے جڑا ہم نہاریو اچھو ہوندو پر اماں کے اچھو نظر نہ ایندو اگر جے کنا تماں گلابی کلر جو پائندو سبز کلر جو پائندو تو سجو ملک تماں کے سبز نظر اچی ویندو اگر جے گاڑھو پائندو تو دوستو کارا بھی ہوندا بیا کلر بھی ہوندا پر تماں کے سب کلر گاڑو ہی نظر ایندو تے یہ سجو ہن شیشے جو کما یہ سجو ہن شیشے جو کما ان شیشے تے محنت کیو لا الہ الا اللہ جو صابن ان تے استعمال کیو ہو جے پانی سا ان فرش کے دھویو مجھے محبوب جا امتی جن مل ان میں معرفت جو نور ائی صابن ان میں لگی ویو تے جڑا جدر دیکھتا ہوں تو ہی تو غیر نظر ہی کو نہ ایندو جینا نہار تا یاری نظر ایندو حبیبنا صلی اللہ محمد یا رب نبی پاک علیہ السلام جا امتی مو عرض پہ کہو تو جو مجھو دل بر نبی حبیب کریم علیہ السلام ان بشر جے معاملے کھا اگما آدم علیہ السلام کھا بھی اگمے اللہ تعالیٰ جن آدم علیہ السلام کے پیدا فرمایو حضرت آدم علیہ السلام میں روح پھوکی آدم علیہ السلام اکھوں کھولیوں یا پیری اکھ ہوئی جکا کھولی ہوئی ان کھا اگمے اکھ کون ہوئی اکھ کھولی آدم جی پیری نظر جکا پئی پنج ستارہ چمکندے ڈٹھئی گھنا پنج ستارہ چمکندے ڈٹھئی او جن جو مصویر ذکر کیو سبحان اللہ جی جمعو نام وٹھبو تا محمد سبحان اللہ جی الگ الگ ابو تا پینتر پاک سبحان اللہ ایو نور ان بشرت کا اگ جو آدم علیہ السلام زبان کھولی یا پہری زبان ہوئی یا پہری زبان ہوئی زبان کھولی عرض کئی اے کریم جی آدم چھا تو چی عرض کئی اے مجھا کریم ہی چھا جو نورا
ہی نام کہیں جو آ رکی انہیں جو نام بھی گڑ لکھا لائے نام بھی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم چاہ محمد اللہ اکبر علی حسن حسین پاک دامن خاتون جنہ فاطمہ الزہرا اللہ اکبر سلام اللہ حضرت آدم علیہ السلام جنمن ایو نور چمکندے ڈٹھو اللہ جے نام سا گڈ ڈٹائیں تا آدم علیہ السلام عرض کر تو مجھا مولا ایو کیر شخصیتا کیر ہستیا جو توں جے نام سا گڈ ناما اللہ تعالی فرمایا تا ایو مونجو حبیبا ایو مونجو حبیبا انے جے کرے تا مو تو کھے پیدا کیو انے جے کرے تا ہی مو جہان پیدا کیو تنجو فرزندا منجو حبیبا ائی تنجی بخشش کرائن وارو تنجے بخشش تنجی نجات ان جے معرفت تھی دی آدم علیہ السلام جے اندر میں حرکت پیدا تھی نفسیاتی وسواس چا پیدا تھو وسواس پیدا تھو وسواس خراب شے جن مل وسواس پیدا تھو تا کارو دوہ بن جی ویو جی واچوڑو زمین تے پھرندو وا اے واچوڑے ترن بن جی ویو وڈو واچوڑو طوفان بن جیو آدم جے سینے میں اللہ تعالی جو حضرت آدم علیہ السلام سادی کرے تو سوچے تا مونجو پٹ مونجی بخشیش کرائے حق تا ایو آ جو پی پٹر جی نجات کرائے ایو کیڑو پٹرا اچی جو طوفان ابھرو اللہ تعالیٰ کے غیرت آئی اللہ فرمایا جبریل جی رب کریم جلدی ون تلوار کھڑی ون آدم جے سینے میں ہن تلوار لگا ادود کریس انہیں طوفان کھے انہیں واچوڑے کھے جکو مجھے محبوب جے شان جیلا وسواس کرے رہوا اللہ اللہ